اهي تاريخون، الائي ڪهڙي قسم جا واقعا، ڪوڙ بدوڙ، اهي جو ماڻهن جي سامهون ويٺا بيان ڪندا سڀ چوندا واه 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 واه. هو پوء جيڪي آهن اهي جيڪي آهن انهن جا ماڻهو لکين رپيا انهن جا پئسا به وٺندا پوء سڀاڻي انهن کي جيڪڏهن هڪ نه 50 هزار کن گهٽ ملندو پاڻ ۾ وڙهي پاڻ ۾ هڪ ٻئي سان رت ٿي ويندا. اهي لنگها، اهي جيڪي ماڻهن جا مذهب ڦيرائڻ وارا، اهي سڀ جو سڀ اهي لکها رپيا وٺي صرف پنهنجي پئسن جي ڪري اهي ماڻهن جو عقيدو تباهه ڪرڻ جي لاء اهي ميدانن جي اندر لٿا پيا اٿو. ورنه جيڪڏهن انهن جي اندر مذهب جيڪڏهن سچو آهي، جيڪڏهن پاڻ کي موٽرائڻ دين آهي ته اسان وٽ ائين آهي، جيڪڏهن اوهان کي جيڪا شيء ٻڌائينداسي سڀ کان پهريان پاڻ عمل ڪنداسي، نماز ٻڌائينداسي پاڻ عمل ڪنداسي، روزو ٻڌائينداسي پاڻ روزو رکنداسي، جيڪڏهن اوهان کي حج جو ٻڌائينداسين ته اسان کي طاقت هوندي پاڻ پهريان حج ڪنداسين پر توهان هوڏي وڃو ته اوڏي جيڪو آهي پاڻ کي موچڙا هڻو سڀ کان وڏو دين جو مسئلو ٻڌائيندا پر ٻڌائڻ وارا پاڻ ڪڏهن هڪ هڪڙو به ڇرو پاڻ کي زندگي ۾ نه متان مري وڃي. هو غريب ۽ ڀنگي جيڪو آهن توهان ويندو نه رستن ۾ اهي ڀنگي باگڙي اهي جيڪي آهن وتن رستي تي ڌڪا کائيندا پوء ڪنهن پاڻ کي ڇري جو چير ڏنو ڏئي وڌئين ته جيڪي آهن فورن جيڪي آهن اهي جيڪي آهن اسپتالن وارا عملو بيٺو آهي وارو ڪري ان کي ڀاڪر وجهي اچي بيڊ تي سمهاري اچي ته ان جي مرهم پٽي ڪر. اڙي ڪا روپئي رت وهڻ ديس نه پاڻ آيو اٿئي وهڻ ديس ته ڪجهه خبر به پئي نه ڪجهه ثواب به سبيل ملي. هنيو اٿئي پاڻ کي ته ٿورو ڦٽ ٿورو وهڻ ديس ته خبر پئي نه ملڪ جان جي. نه ٿورو ڌڪ هڻي پاڻ کي پوء وري اچي انهن جا جيڪي اهي ميڊيڪل وارا بيٺا آهن وٺي ڀاڪر پائي ان تي بيڊ تي سمهاريندا ڪا روپئي هڻي ڏي ڇورو پاڻ کي نڀاڳا هيء ٿي مٿئون جيڪو ڪريم به هجئي پونڊر به هجئي مٿئون جيڪو پٽي به متان مري نه وڃي.